واجہ محمد، بلوچی ءِ ساز کجام آں؟ ایشانی بابت ءَ ما پشت ءَ گپ جت، بلے چوش کہ ما آ گپاں توکا دگہ گپ ہوار ات، اے مئے گپ شت و گار بیت۔ مئے راج تاکہ اے گپ ءَ بزانت، بلوچی ءِ ساز و زیمل کجام آں؟ چوش کہ بلوچ ءَ ہنی بازیں ساز و زیملے گوں او کوہناں ہستیں گونش بیت سرود، تمبیرگ، رباب، چنگ او کہ ہستیں، ہما کہ جننتے، ٹیمبوک یا ڈہل، اے ہستیں ما اشکتا بلوچ ءِ ساز و زیمل آں۔ اے واجہ محمد، تو اشانی بابت ءَ کہ ہستیں گوشت کنے کہ بلوچ ءِ ساز و زیمل ہمیشاں یا نہ قدیم ءَ بلوچ ءَ دگہ ساز گون بیتا؟ پرچا کہ شما ہستیں وت پہلوان ءَ وت شعر ہم جتا و دگہ شما کہ ہستیں ہما وتی پیرینانی گوما کہ ہستیں نشتہ پاد اتکگ کہ آ وتی پشت ءِ پدا آہاں ہما گوستگیں گوں وت گوستگیں چیز زانتگ آں۔ آیاں ایشانی بابت ءَ چے گوشتگ و شما وت چے معلومات دارے ایشانی بابت ءَ؟ اے بارہ ءَ کہ ہستیں واجہ کمے سرپدی بدے مارا۔ وعلیکم السلام۔ اگر جان ڈڈ ءَ با شریا جوڑ ءَ، اللہ ترا جوڑ وش ءُ سلامت و خیریت بکنت، عمر جانے بدنت۔ بچار بلوچی وتی خاصیں ساز کہ ہستے و سرود و تمبورگاں۔ شاعری لین توکا پہلوانی ئیگا، یکے گا دگہ طبلے جان، ڈکرے جان، بیجوے جان، دگہ جاگہے جان، سوتے جان، گانائے جان، آ دگہ چیزے۔ خاصیں بلوچی ساز کلو گوں پہلواناں کہ بیتا، آ صرف سرود گوں دو تمبورگا اے بیتگاں۔ دگہ نہ بیتا۔ زانے نا، مئے یاد و مئے ہوشا۔ ہاں، بلکہ لوگانی تہا نا سوتی بیتا، چیزی بیتا یا ڈول و ڈکرے کتا کتا، بلے دیوان توکا یعنی اے سئے ساز استعمال بیتگاں۔ سمجھا بیتا با؟ اچھا زبیر جان، تو جستا ئے بلوچی ءِ سازانی پہلوانی ءِ لین توکا اشانی کار نہ بیتا۔ اناں اشان گوا اشان مردماں یعنی شوق داشتا یا حب داشتا، پرچا ڈول ہما چیزے کہ ڈول گوشا کر کن کئے شعر سرپد بی۔ اے چیز گوں شاعری پہلوانی لین توکا نہ بیتگ گوں۔ ہاں، یک چیزے بیتا کسیا مثلاً شوق بیتا، حب بیتا، ڈہل جتا دو چاپی، گرد گرد مہلو اوشتاتگن دیوان بیتا، یا سیری بیتا، گڑا پہلوان نہ بیتا، گڑا ہما بیتگاں یا کہ، یا آیا یا دو ڈول، دو چاپی ڈہلش کتا، دو چاپی آیا سرنائے گون بیتگ گون۔ اے یعنی علیحدہ چیز بیتگاں، باقی پہلوانی لین توکا شاعری ئیگا اے چیز اتک نہ بیتا، ملت نہ بیتا۔ ہچ ڈولا اے نشتگ انت، پرچا کہ ڈول و شعر توار گوش دارگ نہ بی، ہمے واسطہ اے بیتگا دیرائیں چیزے۔ مئے بلوچی ایں، بلے ہما دو چاپی ایں۔ ڈولے بیتا، اگاں اودا مضبوطیں پہلوانے چیزے نہ بیتا، یک یک ہورگانا ڈولے برتگ گوں، اے بیتا، بلے یعنی بلوچی شعر شاعری کہ وقتی بیتا، مزنیں نامی شاعراں کہ شعر کتا، گڑا اے چیز منع بیتا، بند بیتا، اے چیز کت نہ کتگ انت۔ سمجھتے نا؟ واجہ محمد، اے کہ استیں ما کائیں وتی ایدگہ جستانی نیمگا، اے بلوچی ءِ کہ استیں ساز و زیمل، ایشی ءِ تاریخ ءِ حسابا کہ استیں کجا تا کجا استیں ایشی ءِ حال و حبر استیں، مثلاً 400 سال، 500 سال، و آ روچی کہ استیں اے چو ما زانیں کہ ہرچ راجے بی دنیا ءَ آئی ءَ ساز و زیمل الم چہ کوہنا چہ گون انت کہ پرچا کہ اے وش تواری، اے چیز تاں کوہنا استیں۔ انسان ءَ کہ استیں جوڑینتا پہ وتی دل ءِ وش حال کنگ ءِ واسطہ یا وتی گمانی بے حال کنگ ءِ واسطہ۔ بلے بلوچی ءَ اے چوشیں کہ استیں مئے کرا تاریخے نبشتگی نیست۔ اے تا کئی دورا تا کجا کہ استیں ایشی حال احوال ساز و زیمل ءِ بلوچی کہ استیں سرود و تمبیرگ ءِ ہستیں و آ روچی کہ استیں ساز و کہ استیں اے سروز و تمبیرگ ءِ کہ استیں وڑ و ڈول چے حساب و کتاب بیتگاں، تاں کہ استیں ایشی تاریخ تا کجا پیداکیں؟ و بلوچی اولی پہلوانانی کہ استیں نام تا، پرچہ کہ انچیں بازیں پہلواناں ما آہانی ناماں نزانیں۔ اولی پہلوان کہ استیں چوش کہ بلکہ شاعری تاریخ یا کہ استیں چو شما وتی پیریناں اشکتگ۔ اے رنگا ما کہ استیں ترا جستیں کہ یعنی تو چہ وتی پیریناں اے بارے ءَ کہ استیں اشکتگ کہ اولی پہلوان کئے بیتگاں؟ بچار زبیر جان، اے سوالے تو شریں کو۔ مئے زانگ ءَ کہ ما چہ ہپت پشت ءَ یعنی پیداگ ایں، ہپت پشت ءَ زانئے 700 سال بلکہ بھی ہم بیت۔ اے شوق پاد اتکا پیروز ءِ پیرک ءِ، حسن ءِ۔ پیروز ءِ گلو، گلو ءِ حسن الپ نندوک بیتا۔ اے شوق ہمشی ءِ حسن ءِ پاد اتکا، گڑا ایشی ءَ ہما روت ءِ یک تارے سروت کہ اسے اڈ کتا۔ ایشی ءَ شوق بیتا جنگ ءِ۔ ایشی ءَ ہمے کہ اسے اللہ بزانت تو نی یعنی گرانڈی پسی روتے پک کتا یا کہ دگہ آسکی۔ و ہمے کہ چو وہدے زمانگ ءَ چہ ٹیلیویژناں پیش داری کہ بدواں گون ایں یا تارکے پرے کو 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 کنگا ایں، ہمے ڈولا ایشی ءَ لگتا ایشی جنگا۔ چہ حسن ءَ چیں۔ حسن نندوک بیتا حلب ءَ، چہ بلوچ کاندان ءَ، بلوچی کاندان عرب ءِ توکا گوشگ بی بنی قحطان۔ زانئے؟ بنی قحطان ءِ قوم بیتا اولا بلوچ۔ حسن ءِ ٹیمبا۔ گڑا ایشیا ہمے شوق بیتا۔ گڑا ایشیا کہ ہستیں بعد گڑا کہ ہستیں نا پدا بیتا دور پیروز ءِ۔ حسن ءِ گلو، گلو ءِ پیروز، پیروز ءِ دور بیتا۔ یعنی اے سرودک ہمودا بیتا وتی منگاں۔ دور نہ داتگ شوقا چے۔ گڑا اے وقتی کہ پیروز ءِ دور بیتا، پیروز ءَ کہ ہستیں نا وقتی کہ یزید ءَ امام حسن حسین کہ وقتی شہید کرائینتاں، گڑا پیروز ءَ چودا زہر کو۔ سمجھتے کہ شما یعنی مسلمان نبی ءِ چک نماسان سرا نہ کپتگے، شمارا حیر نیست۔ پیروز چودا زہر کن، قوما زیری، چہ حلبا چست بیت، کئے پہ عراق، عراقا چہ کئیت بمپور ایران۔ ایران نندوک بیت، گڑا ہمے سرود کہ گون بیت کہ یعنی یادگاری پیرک ءَ ما دور نہ دییں۔ گڑا وقتے کہ بمپور آئے بند، چیزے وقتا بعد پیروز کسے وفات بیت۔ اشکتے؟ پیروز کہ وقت وفات بیت، اے وقت شے کسے نا ہمے شیہک ورنا لائق بیت، گڑا شیہک کسے سرداری ءَ زیری۔ شیہک یعنی کہ وقت دور بی، شیہک درمیانا چنگانی سعید کہ گون کپی گون استکارے بی۔ گڑا چنگانی سعید ہم ہمدا کئیت و گون کپی گون۔ گڑا ایدگہ سازانی بنگیز کہ اسے چنگانی سعید تا کو۔ ہمے سرودی اڈ کت، اشکتے نا، سیمی پک کنائیں۔ آ زمانگا زانا ایران علاقہ سر چی بادشاہ بیتا، زانا سیمی بیتا۔ گڑا ای چہ یعنی اصل چہ کسے چنگانی سعید تا پیداک بیت و شاعری ہم چنگانی سعید تا کو ہر وقتا شیہک دیوانا۔ زانے نا، اشانی بنیاد چمودا چست بیت۔ گڑا رندا اشانی جنگ و دعوا گوں ترکاں ایرانگا پاد ات، اشکتے نا۔ گڑا 40 سال اشاں ہمودا جنگ کو، شیہکا گوں وتی قوما و ترکی جت، پروشت و شنگ و شلانگ کت۔ گڑا کہ استے میر چاکر ورنا چست بیت۔ گڑا 40 سال ءَ بعد شیہک ءَ مئے تاریخ ءِ تہا ہستیں شعرانیگا کہ 40 سال ہمود اش گار کتا، ایران ءِ مرت و مار کتا، ترک ءِ سرش انگار کتگ۔ اشکتہ نا، ترک جت و مردار کتگ۔ نی شیہک ءِ شیر نرا، پاگ وزمہ و دک و سرا، بخشاتے پہ میر چاکرا، بعد کسے سرداری داتے میر چاکرا۔ شیہکا گوشتے بہ گومی، چکاں دلگوش بدار یک دمی، ترک ابر گرانیں گمی، اے بلاہیں گم ءَ چی دعوائے زرتا۔ مالاں برے پہ الکہی، براتاں برے پہ سرشمی۔ 40 راج اتاں آ روچی پارٹی اتاں، 40 پارٹی، 40 راج اتاں من دپترا۔ لرز تماماں یکبرا، او کہ ہستیں گوستاں بگا بند ءِ سرا، گڈا کہ رپتاں ڈاڈرا، من سیبی ءِ کوٹ ءِ سرا۔ دہلی کلات گئے چاکرا، اولی جنگ دہلی کلات ءَ بیت۔ سمجھا بیتا؟ او اے شاعری یعنی چنگانی سیتا چہ شروع بیت۔ گڑا چاکر ءِ دورا اولی شاعر پاد ات بیبگر، چاکر ءِ گوہار زت۔ بیبگر پاد ات، بیبگرا شاعری کت۔ گڑا بیبگرا چہ رند جاہ جاہ میر شہداد ءَ، شہداد میر چاکر ءِ چک ات۔ دلگوش کن ات، میر چاکر، بلکہ میر شہداد میر چاکر ءِ چک ات، گڑا اشی ءَ شاعری زو۔ اگاں دگر لو شہداد ءَ پجا نیارے، مہناز ءِ مردمی گندے، مہناز ءِ شہداد، مہناز ءِ قصہ ءَ کناں، شعراں جنن، ہمے شہداد بی مہناز ءِ۔ گڑا اے دوئیناں شاعری کت، زانے؟ او اے سازانی حساب کتاب درو چنگانی سہیتا جوڑ اتاں۔ اے لین آواز چنگانی سہیتا پاد کت۔ چہ کسے شیہک ءِ دورا چے۔ گڑا اے شنگ بیان بیتاں، اشاں دوئیناں شاعری کت۔ اشاں دانکہ بشے دلی ءَ تاتگئے، دانکہ انڈیا ءَ شتاں، گجرات، درائیں ملک چکر اتاں، پدا اتکاں، پدا شتاں پہ یعنی پنجاب، پنجاب گئے دا افغان۔ گڑا اے سلسلہ شاعری ءِ یعنی چمدا چے اشانی چست بیتا با۔ اچھا بیٹا زبیر، تو سازانی مطابقا جستا ئے، ساز کہ اچیں چہ پیروز ءِ پیرکا چہ، چہ حسنا بیتگاں۔ ہم پرچا حسنا شونک بیتا، حسنا گڑا ہمے یک تاریں سروت کہ ہستے اڈ کتا ہمے روت ءِ۔ اللہ بزان تو روتے بستا، آ وھدی بلکہ را آسک نہ بیتا آ زمانگا، اللہ بزان۔ بلے یہ روتے بیتا، دگہ دارکے چنگ کتا، روتکے چیزے پک کتا کہ ہستے پدا ہمشیارا چتگ و دل وش کتا و ساز جتا چکرتا وسرا۔ زانے؟ اشیا حسنا چہ بعد گڑا ہستیں دور بیتا پیروز ءِ۔ گڑا پیروز ءَ تاں اے وھدی کہ زہر کتا پاد اتک و اتکگاں پہ بمپور۔ گڑا شیہک ءَ کہ ہستیں ہمے سرودکارا وتی کرا داشتہ بیتا نشانی واسطہ کہ یعنی پیرکے گے مئے دور نہ داتگ ءَ۔ گڑا ہمے درمیان ءَ یعنی چنگانی سہیت و شیہک ءَ آتک و گوں کپتگ گوں۔ گڑا ہمے سرود چارتہ چنگانی سہیت ءَ۔ گڑا ہمے سرود ءِ مطابق ءَ یا دگہ سرودے چہ وتا اڈ کتا یا برے بارے سہتار بیتا، پدا گیش کنانی کتا۔ گڑا ہمیش یعنی چنگانی سہیت ءَ چہ نی سازانی بنگیج بیتا۔ شاعری ءِ لائن، شعری جتا، اشکتہ نا۔ گڑا ہمے ساز حساب کتاب کسے چنگانی سہیت ءَ پاد کتگاں۔ گڑا کہ ہستیں نا سرودے اڈ کتگ۔ پدا اشاں چہ بعد کہ ہستیں چاکر ءِ وقت دور بیتا۔ گڑا اولی شاعری بنگیج کتا کہ ہستیں نا بیبگرا، چاکر ءِ گوہار زتکا۔ پدا آئی ءَ چہ رند شاعری بنگیج کتا میر شہداد ءَ، میر شہداد ءَ میر چاکر۔ اگاں کول مردگ ءَ حال نہ سمجھے، بلے اے ڈولا ہستیں ہمے مہناز ءِ مرد بیتا، شہداد مہناز ءِ شعرانی تہا ایں۔ گڑا اے سلسلہ رندا اشانی سازانی یعنی شعر و شاعری ءِ اشاں چہ بعد گڑا بئے گورا تاریخ نے کہ پدا کیا شاعری کتا۔ ڈاڈر و سیبی ءَ مثلاً شاعری ہمشاں کتا۔ اشاں چہ بعد گڑا دنیا ہر جاگہ شنگتا گو۔ ہر جاگہے ہلتا و ہر یکے پہ دیم سازے تمورگے داروکے اڈ کتا و شوق بیتا شروع کتگ ء، بلے بنگیجانی چنگانی سہی تا چے بیتا۔ چہ زہیر جان تو جست ء باقی شاعرانی نا، شاعر کسے ہمشی من ترا گوشتا چہ چنگانی سہی تا چے کہ شروع بیتا، بیبگر بیتا، او کسے نا شہداد بیتا، شولان بیتا، اشانی شاعری ء چہ بعد دگہ شاعر ما نہ اشکتا، گڑا پاد نام بیتا ملا ابابگر ء، زان بیتا ملا رمی ء، نام بیتا ملا سالمی ء، اشکتا نام بیتا پیزو ء، نی دیم پیزو ء دیم انگو گڑا دنیا ہمشین و مشہور شاعر در ظاہر ہم اشکتا نا۔ اے شاعرانی یعنی حساب کتاب بیتا، پہلوانانی، جنوکانی، وشگوشانی و پیرک کوسگ بیتا۔ ملا صالح نامینی، صالح بن پیرک کوسگ ای بیتا، عظیم نامینی بیتا۔ آ زمانگاں اشاں زانن نا۔ اے یعنی گوشوکیں جنوکیں شاعر بیتگاں، اے بیتگاں دنیا ما اشکتگاں۔ گڑا کسے فیض محمد ء رند تو بگو شاعری نوں مختصر بیتا۔ پہلوانی سلامت بات ئے با۔ واجہ محمد، تو کستیں شاعر، پہلوان، ساز و زیمل ء بابت ء کستیں مارا گوشت گوں۔ واجہ محمد، ای تو نام گپت کہ پیرک کونسگ، ملا ابابگر، رمی او کستیں فیض محمد سالمی او ملا صالح۔ واجہ محمد، چرشاں چہ تو کئے دیستگ کہ ما اشکتہ اے بلاہیں مزن نامیں پہلوان، شاعر او کستیں کتکار بیتگاں، بلاہیں نام بیتگاں، چرشان توکا تو کئی گوما ملاقات کتہ، کئی گوما جتگ؟ او کستیں اشانی سلسلہ چون ایں؟ اے وت مہ وتاں یکی دومی ء کستیں استاد و شاگرد و ای چیز بیتگاں؟ او واجہ زبیر، تو گپا اشانی شاعری ء ملا کسے رمی ء شاگرد بیتا، سالمی استاد فیض محمد رمی ء شاگرد بیتگاں۔ زانے؟ او باقی سالمی بیتا شاعر پہلوان، او کسے نا، مثلاً اید رندی یعنی شاعراں سالمی بیتا، او قادوک بیتا، اے غلام قادر، او اے و انیگینا خیر۔ او مثلاً ملا کمالان بیتا، موتاج نامیں شاعری بیتا، او کسے نا عمر مید شاعری بیتا۔ منی جندا گوں سالمی ء ہم جتگ گوں، گوں سوالی ء ہم جتگ گوں، حیدر جدگال ء ہم جتگ گوں، او کسے نا عمر میدا ہم جتگ گوں۔ من جندا شاعر باز مقابلہ بیتگ گوں۔ انچو من ترا پیسرا ہم نام گتگا، پہلوان بلندا گوں ملاقات بیتا منی، ملا کمالانا ملاقات بیتا منی، حیرکا کسے تے ایران ء گا حیر محمد ء اشیا ملاقات بیتا منی۔ زانے نا، او بشاما یا ہوت شہداد ء قسم آورتگم، شور داتگم، بانگو بازا ملاقات کتا من جندا۔ زانے بلے یعنی ای مقابلہ مردم، یعنی نامی شاعر پہلوان بیتگاں، یعنی دنیا توکا ما دیتگاں، من جندا دیتگاں، ملاقات ہم بیتگاں۔ من صرف رمی نہ ایتا۔ اشکتے نہ، باقی ایدگہ من درو ملاقات کتگاں۔ منی پت بیتا ہیبتان، منی پت ء پت بیتا ہاشم، کسے ملا، کسے مولوی عبداللہ شعران تائیں بیا ہاشم سکون سنگار، یلیں شاعر صدا بردار و قدیمی پہلوان گوشدار۔ اے شعر و شما اشکتگا، منی پیرک ء نام ایں۔ زانے نا، منی پتا سالمیا گوں ہم جتا، پیزواں گوں ہم، فیض محمدا ہم جتا، و گوں سوالیہ جتا۔ منی یاد ء منی ہوش ء گوں ملا موسی ء جتا۔ زانے من پتا گوں انچو شاعرانی باز ملاقات کتا۔ و باقی کسے شاعر و ہمے بیتگاں مئے دور زانگ ء۔ بلے بزاں حقیقت شاعری چہ استاد فیض محمد ء چہ بعد و ختم بیتا۔ خاصیں بلوچی شاعر کسے نا۔ آ چہ استاد فیض محمد ءَ رند تو بو ختم بیتا بلوچی۔ شاعر دنیا ءَ باز بیتا، ہر کسا جتا۔ بلے آئی ءَ چہ بعد منی ہیالا، منی نظر توکا شاعر پہلوان نہ بیتا چہ فیضو ءَ بعد، استاد فیض محمد ءَ چہ بعد۔ زانئے نا؟ واجہ محمد، ما کایاں وتی ایدگہ جست پرسانی نیمگا۔ واجہ محمد، شریں کستیں استاد رمی ءِ بارہ ءَ تو مارا چیزے سرپدی دات کت کنے کہ رمی کئے بیتگ و آ کستیں کج ءَ نندوک بیتگ؟ رمی کستیں ما اشکتہ بلاہیں شاعرے بیتہ و آئی گٹ ءِ حد و حدود چتو بیتگاں؟ و آئی ءِ محفلانی قصہ یا کستیں چوکہ ما اشکتہ کہ آ تئی کستیں استاد فیض محمد ءِ پدا استاد بیتہ رمی، استاد فیض محمد ءِ ہم ما اشکتہ استاد بیتہ۔ رمی ءِ بابت ءَ تو کستیں مئے راج ءَ چیزے سرپدی بدے کہ رمی ءَ بزان انت، رمی کئے بیتہ، آئی قصہ، آئی محفلانی، آئی دیوانانی۔ کستیں ما اشکتہ کہ رمی ءِ یک گوشے ہم شر نہ بیتہ۔ او کستیں گوشی مدام پٹی بیتہ، ایشانی وجہ و کستیں حساب کتاب چی بیتہ؟ و رمی ءِ مقابلہ ءَ گیشتر کئے نشتہ؟ کستیں ما اشکتہ گوادر ءَ، کراچی ءَ و کیچ ءَ بازیں مقابلہ ءَ رمی ءَ شعر جتہ و اے قصہ کستیں ما اشکتگاں، بلے ما تئی دپا اشاں اشکنگ لوٹاں کہ راج تاکہ مئے بزانت، ما زانیں راج ہم بزانت گوں۔ زبیر جان، بچار رمی ءِ قصہ باز اں۔ رمی ہمو پہلواناں و آئی گورا جاگہ کت نہ کتا، جت نہ کتا۔ زانئے نا، اشیا من ترا گوشاں۔ رمی کستیں مقابلہ بیتگ گوں ملا ابابگر ءَ، یک گوشے مثلاً نہ، ایشی دوئیں گوش بیتگاں۔ یک گوشے نہ، ملیر داسور ءِ پڑا، اے نی منی استاد فیض محمد ءِ گپاں کہ وقتے دعوت بیتے ما شتیں اودا ملیر ءَ۔ ما شتیں داں ملا ابابگر بزاں اتکہ چہ ایران ءَ آمدین، آ مردماں ملا ابابگر ہم دعوت داتہ۔ اے گوش ءِ گپاں کپتگ، یعنی گوش ءِ قصوانی کاراں یک برے۔ گڑا اودا کہ اشتگیں وش اتک و جوڑی بیتہ۔ او ملا ابابگر ءَ گوشتہ، شر ملا رمضان، من ترا ملاقات کت۔ من دیر تئی رندا بیتگاں کہ ترا بگنداں۔ شر من تو اے محفل ءَ دچار کپتگیں، پرچا کہ منا یک دردے لاپائیں، اے دردا منا سک پیچ مان پیچ کتا، بے وار کتا، مرچی تو ڈیک داتا گوں ما، انشاءاللہ من وتی اے دردا ترکیناں۔ گڑا ملا رمی لگتا کندگا۔ گوشتی، ملا ابابگر، تئی انگہ شریں وشیں گپے، تئی لاپا دردے، بلے تو منا جست کن۔ گوشتی، ترا چی؟ گوشتی، منا بلے شیمکے ریشے، یعنی کینسر، ما بلوچیا گوشنے شیمک، شیمکے ریشے منی دلی گپتا۔ ملا ابابگر، نہ من وپت کناں، من نشت کناں، نہ من وارت کناں، نہ ترت کت کناں، منا ہمیشیا بے وار کتا۔ شر کہ من تو دچار کپتگے، انشاءاللہ من وتی اے ریشا ترکیناں۔ گوشتی، ہو، ہرچی بکن، اللہ شپی گڑا۔ گوشتی، خیر بی۔ گڑا شپ کہ بیتہ، اشاں کہ دیم پہ دیم بیتگاں، استاد کسے فیض محمد گوشی، من پنجگی آں۔ گڑا اشاں جتا، داں کہ شپ ءِ 1 بجا اتکا، گوشی، یکا کہ بعد ملا ابابگرا ژپتگاں، ساز برتگاں میہا۔ نی کہ برتگاں میہا، گوشی ملا ابابگرا کہ ہکل کتا، ہکل کنگا گوشی دماغا، گوشی ہکل اتا ہونا۔ ملا ابابگرا دماغا ہکل اتا ہونا، مارا چہ ہونا گہینتا۔ استاد فیض محمد ءَ گو ما چہ ہونا گہینتگیں، گڑا مردم لوٹائینتگاں، آ وہدی لائٹے چیزے نہ بیتا آ زمانگا۔ لٹے آورتا، بنداتا، چارتا، پکو، ما چہ ہونا مئے جاگہ درو گہینتگاں۔ رمیا گو، ہاں، ملا چی بیت؟ گوشی، منی امیدیں درد ترکت۔ گوشی، ہاں، گڑا تو صبر کن، وتی ہمے ہون و مونا شود، بارے من وتیگا چاراں۔ گوشی، ملا رمضان کہ پاد اتکا وقتے اوشتاتا، گوشی، ایشیا کہ دست کہ سک کتگاں گوشا، استاد فیض محمد ءَ گو، زبرتگی زہریگ، زہریگا گوں ما چارتا دوئیں گوش ترکتگا، دوئیں گوش ترکتگا، ہوناں پیژار بستا چو نل ءِ وڑا۔ چو نل ءِ وڑا پیژار بستا، مئے دپ و دیم درو گہتگاں۔ مردماں گوشتا، بس، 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 شعرا بند کنے، شعرا بند کنے، دیوانا۔ شعرا بند کنے، ایلو شے جند مری، یکی دماغ ترکتگاں، یکی گوش ترکتگاں۔ گڑا ملا ابابگرا گوشتا، ملا رمی، من ترا چدو پیش و نیتا۔ بلے بزاں منی گوں تئی شاعری شپ ہمے یکینے، دگہ برے من گوں تو دیم پہ دیم نباں۔ رمیا ہم گوشتا، ملا ابابگر، من ترا نیتا، تئی نام اشکتا، بلے مرچگا بعد ما ہم گوں تو دیم پہ دیم نباں۔ مردماں شما مئے زندگیا وش وے، مئے گوں ملا ابابگرگا مارا دیمی مکنے کدی بھی۔ گڑا رمضان ملا رمی کہ استیں، داں مرتا شتا، گوشی دوئیں ٹپی بیتگا لزگا۔ سر پیشانیا چہ بگر داں اے گوش بنا، سر پیشانیا چہ بگر داں اے گوش بنا، ہر وقت یعنی سسر لزگا بیتا۔ بے لزگایا شاعری کت نہ کتا۔ یعنی گوش ترکتگا، آئی دماغ ترکتگا۔ اشی ءِ یعنی اے سبب بیتا۔ ملا رمضان ءِ، ملا رمضان ءَ شپا آدیم نیما گوستا، گڑا ہر جاگے کہ ملا رمضان ءِ آواز شتا، نہ اودا حیوان وپتا، نہ کہ انسان۔ داشیگاں دنزتا، پساں بارتا، اشکتے نا؟ او یعنی نہ انسان وپتا، نہ کہ حیوان۔ انچوشی سوزی بیتا یعنی رمی ءِ۔ اے رمی ءِ قصہ رمی ءِ باز آں با۔ رمی ءَ یعنی لال شہباز ءِ، اللہ ءِ برکت ءَ لال شہباز ءَ گا اے آواز رستا۔ ملا رمی ءِ آواز لال شہباز ءَ سوالی بیتا۔ لال شہباز ءَ اشرا کسی اے ہمت و طاقت داتا۔ استاد فیض محمد ءَ رستہ برکت اللہ ءَ و کسے شیخ غریب شاہ ءَ اے آواز سوزے رستگ انت۔ زانے نا، اے بے چی نہ بیتگاں کرامات۔ سمجھا بیتے با؟ رمی قصہ بیاراں، رمی قصہ شپا روچ کن، قصہ سک دراج اں۔ بلے اے بزاں استاد فیض محمد ءَ گپ جتاں کہ اے گپ بیتگ ءَ من دیم ءَ گاں۔ دوئیں گوش ترکتگاں، آئی ءِ دماغ ترکتگ۔ او ملا رمی کہ استے اصلا استائی بیتا، ایشی پیدائش بیتا گوادر۔ اشکتے نندوک پیدائش مولودی بیتا گوادر، چہ گوادرا بیتا۔ چمے استائے پارٹیاں بیتا۔ زانے؟ او ایشی یعنی اصل پصل گوادر ایں۔ گڑا ایشی ءَ رند ہمشیں چہ گوادرا چہ کراچی ءَ شتا، کراچی ءَ شتا سندر شہباز ءِ سوالی بیتا، ماہی ءَ قلندر لال سرا وپتا بیتا، ماہی ءَ۔ گڑا گپے جتگاں، وقتے کہ من چارتا، منا گٹ نہ بیتا، گٹ منی شر نہ بیتا، منا شوق باز بیتا، بلے منا گٹ نہ بیتا، من اشتگاں لال شہباز ءِ سوالی بیتگاں۔ ہمائی درگاہ ءِ تپا کپتگاں۔ واب ءَ من واب بیتگاں۔ ہمے درگاہ ءِ دروازگ ءِ دیم ءَ من چارتا یکے اتکا منا پاد کتا، گوشی، تو ادا چیا وپتگ ئے؟ من گوشتا، واجہ مساپری ءَ من وپتگاں۔ من کہ استیں نا، واجہ سوالیگاں، چی واسطہ سوالیگ ئے؟ شو وابا۔ گوشتی، من سوالیگاں ایشی ڈولا چنے نگن وتی واسطہ لوٹاں۔ ہو، گوشی، ہو۔ گوشی، دروازگے پک کتا، گوشتی، بیا بارے توکا۔ گڑا من وابا شتگاں توکا۔ توکا کہ جناب ہمے واجہ ہمدا کہ سرینا یہ تمبورگے ایرے، بلے تمبورگ سہرگے۔ شی دروازگا من نشتہ بند کن، من دروازہ بند کتا، گوشتی، بیا انگو، اے تمبورگا زی بیارے، بارے شعرے بجا ترا چاراں، تی گٹا چاراں۔ گوشی، من واب توکا تمبورا ساز کتا، سہر تمبورگے، من حیرانا چارانے سہر تمبورگے۔ گڑا من یا شعرے دپا کتا، جنگا لگتا، من چارتا ڈنا واہ و زارے، گسکا چہ ڈن ما توکا ایں، گسکا ڈن و انچیں جاک و واہ و زارے۔ من جستا، واجہ اے چی واہ و زارے ڈنا؟ گوشی تو گوشتہ کہ منا گٹ نی۔ اے تئی گٹا وابا گڑینتگاں، درو اتکاں ڈنا مچ انت، جنین، مردین، چک، کسانیں درو درگاہ دپا اوشت داشتگ انت، تئی شعرا گوش دارگا آیاں۔ تو شمنا گٹ نی انگا۔ او شریں واجہ تمبورگا ایر کن، ترا اجازتے، برو۔ گوشی من تمبورا برتاں ہما جاگہ پدا مک کتا سرینا، تکا داتا گوں دیوالا۔ من کہ وقتے بیرو کتا، من چاتا تمبورا لگوشتا شترتا پہ کپگا۔ ما چو تچان بیتگاں گپتا تمبورگارا کہ تمبورا کسے نہ، کسے مپروشی۔ من تمبورگا دستا گپتا و پہ باب نیمگا گوشتی، دروازگا رواں، گوشتی، تمبورگا واجہ کجا برے، تئی جند برو، تمبورگا و ایر کن۔ من گوشتہ واجہ تو لگوشی کپی بلکہ پروشی، گوشتے نا نا نہ پروشی، تمبورگا ایر کن، تئی جند برو۔ گوشی من تمبورا ایر کتا ہمودا، من دراتکا ڈنا، درآیگا گوں ڈنا من آگاہ بیتگاں۔ او سبحان اللہ، من کجاں؟ جاگہ کجیں؟ مہلوک کجیں؟ گوشی شپ بیتا، من مسافرے بیتگاں، من وپتگاں۔ پدا واب کپتگاں، اتکا منا پادی گون جتا، گوشی تو چیا وپتگئے؟ تو برو نا، اللہ ترا داتا، تئی کار شر نا، تو برو۔ من گوشتہ واجہ من شپا کجا برواں؟ من مسافرے آں، من چہ مکران گوادرا پیداگاں۔ گوشتی نزاناں، ادا موس۔ ادا چہ پادا۔ گوشی گڑا پاتکاں شتگاں چو جنگل نیمگا یا جاگہے شپ وتی گوازے، بلے آ گوشتی برو، اللہ ناما ہمینچو تئی گنجائشیں، گوسکے بی، گوکے بی، بکش و حیرات کن، ترا اللہ داتا، برو۔ گڑا ما اتکگاں کراچیا، من ترتا پنڈتا، پنڈتا پنڈتا منا کسے چیزکے زر رستا، من یک کسانیں گوکے زرتا، اللہ ناما حیرات کتا۔ رندا کہ من اشتگاں ملکا وتی گوادرا، من ساز زرتگاں پہ شہرا، سبحان اللہ، منی آ گٹ کجیں، اے دگہ چیزے۔ نی ہما یا چہ بعد شپ کہ نیما گوزی، رمی گوشی منی آواز ہر جاگہ رو، آ چیز واب نہ کپی، حیوان کنے شر، انسان کنے شر۔ منا چمودا لال شہبازا، اول خدا و لال شہبازا داتا۔ زانے نا، اے رمی قصہ بیتگاں با۔ تو جستائے منی شاگردانی، منی مطابقا زبیر جان، ما آ ملکاں منا و شاگرد نہ بیتا کہ ما وت یکی شاگرد بیتگاں، ٹکانہ نہ بیتا، ما تش و تاکا بیتگاں۔ پدا وقتے کہ ما اے ملکاں اتکگاں، یک مردے بیتا، نام، بچکے نام بیتا سکیداد، سکیداد مرید۔ انگا ہست و سلامت ایں، انی امارات پاسپورٹ گون ایں۔ ادا جہارا نشتہ۔ اشیا منی دمگیری کتا، اشکتہ سالے دو سالا من رندا بیتا، من شعر مہر داتا، بلکہ شعر اگا 10 شپا بجن بیرو نکم۔ زانے شعری باز من یاد داتا بیتا، شپ رو منی گورا شعری یاد کتا، بلے مشکل ہمیشی کہ گٹش نی، آ چیزش نیستاں، آ گٹا داشت نکناں، وتا لیناں داشت نکناں۔ پرچا کہ کرگٹاں، کرگٹ زیادہ مزہ دار نہ بی۔ ایشیں ہمے سکیدادیں یکے امام بخش کمال۔ امام بخش کمال نی جوڑیں سازگرے، لین چینے وتی منگاں، دیوانا وش کاں، بلے الا کہ زہیریگ باریگا گون نہ ایں، گٹ کرگٹے نہ بی۔ او اے دوئیناں چہ بعد سیمی شاگرد منی تہ زبیر جان ء، تو انگا منی دیما نہ اشکتے نہ، انی ہمشی نوکی کول مردگا سالے بلکہ بیت نہ بی، نی تو گوما ہوار توارے گوں شاگردی زیرگا حساب کتاباں۔ نی وقتے کہ تو منی دیما ببئے، نی ترا من لیناں بچاراں، چیزاں بچاراں، پنجگاں بچاراں، بلکہ ترا کسے من دیمے در بیاراں۔ باقی دگرا گوں نہ۔ دگرا یکے مولا بشک انت، مولا بخش ردیگ ء مند ء، ایشی ء انچو گٹ نی، کرگٹ آں۔ پہلوانی ء گٹ کار کن۔ ایشاں لین جناں، شعر جناں، بلے مسئلہ ایش انت، منی دل تبا نہ آں۔ آ چیزاں من شاں کت بکناں، کت نہ کناں۔ تو بگو منا شاگرد، اے حساب توکا شاناں ما حساب نہ کناں گوں، بلے نام و شاگرد بیتگاں، من دمبا بیتگ ہر وقت۔ زانئے نا، منا چوشیں کاسیں شاگرد نے کہ یعنی ما یہ تعریفا بکناں کہ منی دست داشتا۔ و تو زبیر انگا پہ نہ زانے، اشاں اے ما چارتگاں، اے مزہ دار نہ من دلا۔ ترا ما نوکی بارے، نوکی مشن درکاراں شر کناں، بارے تو چون بئے۔ زانے منی تو بگو شاگرد مزہ دار نہ۔ سلامت بات واجہ۔